ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقى 30-مارت ئۆزىنىڭ 2020-يىللىق كىشىلىك ھوقۇق دوكلاتىنى ئېلان قىلىپ، خىتاينىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقى ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەتلىرىنى قاتتىق تەنقىد قىلدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى تونى بلىنكېن 30-مارت ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقىدا دوكلات ئېلان قىلىش مۇناسىۋىتى بىلەن ئۆتكۈزۈلگەن ئاخبارات يىغىنىدا ئۇيغۇرلارغا قارىتىلغان ئىرقىي قىرغىنچىلىقنىڭ داۋام قىلىۋاتقانلىقىنى بىلدۈرۈپ، ئامېرىكىنىڭ ئىتتىپاقداش دۆلەتلەر بىلەن بۇ جىنايەتنى سادىر قىلغۇچىلارنى داۋاملىق جاۋابكارلىققا تارتىدىغانلىقىنى بىلدۈردى. بۇ خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىقى ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايىتى تۇنجى قېتىم ئۇنىڭ يىللىق كىشىلىك دوكلاتىغا كىرگۈزۈلۈشىدۇر. دوكلاتتا ھازىرمۇ داۋاملىشىۋاتقان بۇ جىنايەتنىڭ 1 مىليوندىن ئارتۇق پۇقرانى خالىغانچە قاماش ياكى باشقا جىسمانىي ئەركىنلىكىدىن مەھرۇم قىلىش، مەجبۇرىي تۇغماس قىلىش، مەجبۇرىي بالا چۈشۈرۈش ۋە خىتاينىڭ تۇغۇتنى كونترول قىلىش سىياسىتىنى تېخىمۇ قاتتىق يۈرگۈزۈش، خالىغانچە تۇتقۇن قىلىنغان نۇرغۇن كىشىلەرگە باسقۇنچىلىق قىلىش، قىيىن قىستاققا ئېلىش، مەجبۇرىي ئەمگەك قىلمىشلىرىنى ئۆز ئىچىگە ئالىدىغانلىقى تەكىتلەنگەن. ئامېرىكىنىڭ سابىق تاشقى ئىشلار مىنىستىرى پومپېيومۇ خىتاينىڭ ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزگەنلىكىنى ئېلان قىلغانىدى. خىتاينىڭ ئۇيغۇرلارنى خالىغانچە قولغا ئېلىش ۋە ئەدلىيەلىك تەرتىپتىن ئۆتكۈزمەستىن ئۆلۈم جازاسى ئىجرا قىلىش قىلمىشلىرى توغرىسىدىكى ئۇچۇرلار داۋاملىق ئوتتۇرىغا چىقماقتا. مەنبەلەرگە ئاساسلانغاندا، مۇھەممەد ئەلى ئىسىملىك بىر ئۇيغۇر زىيالىيسى 2015-يىلى خىتاي دائىرىلىرى تەرىپىدىن خالىغانچە قولغا ئېلىنغان ۋە 3 ئايدىن كېيىن تۈرمىدە قازا قىلغان. مۇھاجىرەتتە ياشىغان كىشىلەر نەقىل كەلتۈرگەن ئۇچۇرغا قارىغاندا، مۇھەممەد ئەلى ئەپەندى ئالدىنقى ئەسىرنىڭ 70-يىللىرىدا شەرقىي تۈركىستاننىڭ قاراقاش ناھىيەسىدە تۇغۇلغان بولۇپ، 1996-يىلى ئاتالمىش شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتىدىن پۈتتۈرگەن. ئۇ بىر مەزگىل تولۇق ئوتتۇرا مەكتەپ ئەدەبىيات ئوقۇغۇچىسى بولۇپ ئىشلىگەن. ئۇنىڭ 1990-يىللاردا نەشر قىلغان ئىمان نۇرى ناملىق پىلاستىنكىسى يۇقىرى باھاغا ئېرىشكەن. ئۇ 2007-يىلى سەئۇدى ئەرەبىستانغا ھەجگە بارغان. يۇرتىغا قايتىپ كەلگەندىن كېيىن سودا بىلەن شۇغۇللىنىپ، خوتەندە مىنېرال سۇ زاۋۇتى قۇرغان. 2015-يىلى نۇرغۇنلىغان ئۇيغۇر ئالىملىرىغا ئوخشاش، ئۇ خىتاي دائىرىلىرى تەرىپىدىن خالىغانچە قولغا ئېلىنغان. 3 ئايدىن كېيىن ئۇنىڭ ئۆلۈم خەۋىرى چىققان. ئىگىلىنىشىچە، مۇھەممەد ئەلى خىتاي تۈرمىسىدە شېھىت بولغان مۇھىدىن داموللام قاتارلىق ئەھلى ئىلىملەر بىلەن يېقىن مۇناسىۋەتتە بولغان ۋە نۇرغۇن ماقالىلەرنى ئېلان قىلىش ئارقىلىق ئىسلامنى توغرا چۈشەندۈرۈشكە تۆھپە قوشقان. نورۋېگىيە ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئۇيغۇر قىرغىنچىلىقى سەۋەبىدىن خىتايغا يۈرگۈزگەن ئېمبارگوسىغا قوشۇلۇشنى قارار قىلدى. ياۋروپا ئىتتىپاقى تەرىپىدىن باشلىتىلغان خىتايدا كىشىلىك ھوقۇققا دەخلى تەرۇز قىلغان دەپ قارالغان شەخسلەر ۋە دۆلەت ئىگىلىكىدىكى شىركەتلەرگە قارىتىلغان جازالاشقا نورۋېگىيەمۇ قېتىلىدىغانلىقىنى بىلدۈردى. نورۋېگىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقى ئالاقە مەسلىھەتچىسى سىرى سىۋەدسېن مۇنداق دېدى: ياۋروپا ئىتتىپاقى 22-مارت كىشىلىك ھوقۇققا قارشى ھەرىكەت قىلغان 11 كىشى ۋە تۆت شىركەتتىن تەشكىل تاپقان تىزىملىكنى ئېلان قىلغاندىن كېيىن، بىز ياۋروپا بىرلىكىگە ئۇلار بىلەن بىر سەپتە ھەرىكەت قىلىدىغانلىقىمىزنى بىلدۈردۇق. ياۋروپا ئىتتىپاقى تەرىپىدىن ئېلان قىلىنغان بۇ تىزىملىكتە شەرقىي تۈركىستاندىكى ئېغىر كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە چېتىشلىق تۆت خىتاي ئەمەلدارى ۋە بىر دۆلەت ئورگىنى بار ئىكەن. شىۋېتسىيە فىنلاندىيە ھەمكارلىقىدىكى قەغەز ۋە سېلۇلوزا ئىشلەپچىقارغۇچى ستورا ئېنسو خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارىتىلغان باستۇرۇش قىلمىشلىرى دۇنيا مەتبۇئاتلىرىدا ئاشكارىلانغاندىن كېيىن، شەرقىي تۈركىستانغا خام ئەشيا سېتىشنى توختىتىشنى قارار قىلدى. يېقىنقى بىر نەچچە ھەپتە ئىچىدە سكاندىناۋىيە ۋە دۇنيا تاراتقۇلىرىدا شەرقىي تۈركىستاندىكى يىغىلىش لاگېرلىرىدا تۇتۇلغان ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقىنىڭ دەخلى تەرۇزغا ئۇچرىغانلىقى ۋە ئىشچىلارنىڭ زاۋۇتلاردا ئىشلەشكە مەجبۇرلانغانلىقى توغرىسىدا خەۋەرلەر تارقالدى. خوڭكوڭدا نەشر قىلىنغان جەنۇبىي خىتاي ئەتىگەنلىك گېزىتى يەكشەنبە كۈنىدىكى ساندا ستورا ئېنسونىڭ شەرقىي تۈركىستان رايونىغا كىيىم-كېچەك ئىشلەپچىقىرىشتا ئىشلىتىلىدىغان خام ئەشيا ئەۋەتىشنى توختىتىشنى قارار قىلغانلىقىنى ئېلان قىلدى. گېزىتتىكى خەۋەرلەرگە قارىغاندا، ستورا ئېنسو ئۇيغۇرلار قامالغان لاگېرلارنىڭ يېنىدا ۋىكوزا ئىشلەپچىقىرىدىغان زاۋۇتلار بار ئىكەن. زاۋۇتلاردا ئىشلىتىلىدىغان خام ماتېرىياللارنىڭ كۆپىنچىسى فىنلاندىيەدىن كېلىدىكەن. ئامېرىكا، كانادا ۋە گوللاندىيە قاتارلىق دۆلەتلەر خىتاينى ئىرقىي قىرغىنچىلىق بىلەن ئەيىبلىگەن بولۇپ، فىنلاندىيە باش مىنىستىرى ساننا مارىن تىۋىتتېر ھېسابىدا خىتاينىڭ كىشىلىك ھوقۇققا دەخلى تەرۇز قىلغانلىقىنى ۋە ئاز سانلىق مىللەتلەرگە بېسىم قىلغانلىقىنى تەنقىد قىلغان. ئىراننىڭ بەزى شەھەرلىرىگە يىغىلغان خەلق ئاممىسى ئىران بىلەن خىتاي ھۆكۈمىتى ئوتتۇرىسىدا ئىمزالانغان 25 يىللىق ھەمكارلىق كېلىشىمىگە قاتتىق نارازىلىق بىلدۈردى. ئىجتىمائىي تاراتقۇلاردىكى تارقىلىۋاتقان ئۇچۇرلارغا ئاساسلانغاندا، ئىران پارلامېنتى ئالدىغا يىغىلغان 200دىن ئارتۇق تېھرانلىق ئىران بىلەن خىتاي ھۆكۈمىتى ئوتتۇرىسىدا ئىمزالانغان 25 يىللىق ھەمكارلىق كېلىشىمىنىڭ بىكار قىلىنىشىنى تەلەپ قىلغان. نامايىشچىلار «ئىران سېتىلمايدۇ، ۋەتەن ساتقۇچىلارغا ئۆلۈم، بىز ئۇرۇش قىلىمىز، ئۆلىمىز ۋە ئىراننى قايتۇرۇپ ئالىمىز» دەپ شوئارلارنى توۋلىغان. ئەلبۇرز ۋە ئىسپاھان ئۆلكىلىرىدىمۇ ۋالىي مەھكىمىسى ئالدىدا توپلانغان پۇقرالار كېلىشىمگە قاتتىق نارازىلىق بىلدۈردى. نامايىشچىلار «خىتاي ئىراندىن يوقال، كېلىشىمنىڭ بىكار قىلىنىشىنى تەلەپ قىلىمىز» دەپ يېزىلغان لوزۇنكىلارنى كۆتۈرۈشۈپ، كوچىلاردا يۈرۈدى. بۇنىڭدىن باشقا يەنە ئاۋسترالىيەنىڭ سىدنېي شەھىرىدە تۇرۇشلۇق ئىرانلىقلارمۇ خىتاي كونسۇلخانىسى ئالدىغا يىغىلىپ، كېلىشىمگە نارازىلىق بىلدۈردى.